حضرة النبي المصطفى محمد صلى الله عليه وسلم وإلى حضرة أهل الخير كلهم الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أطلع في شهر ربيع الأول قمر نبي الهدى وأوجد نوره قبل خلق العالم وسماه محمدا. اللهم صل وسلم عليه. وأخرجه في آخر الزمان كما قدر وأبدى وألبسه خلعة الجمال التي لم يلبسها أحدا فولد بوجه أخجل قمرا وفرقدا. ألا هو الذي توسل به آدم عليه السلام وافتخر بكونه والدا واستغاث به نوح عليه السلام فنجا من الردى وكان في صلب إبراهيم عليه السلام حين ألقي في النار فعاد وصار لهبها مخمدا. ورأت أمه آمنة رضي الله عنها حين حملت به ملائكة السماء مددا ودخل عليها الأنبياء وهم يقولون لها إذا وضعت شمس الفلاح والهدى فسميه محمدا. اللهم صل عليه. قال الله عز وجل لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. وروي عن النبي صلى الله عليه وسلم أنه قال كنت نورا بين يدي الله عز وجل قبل أن يخلق آدم عليه السلام ب1000 عام يسبح الله ذلك النور وتسبح الملائكة بتسبيحه. فلما خلق الله تعالى آدم عليه السلام ألقى ذلك النور في طينته فأهبطني الله في صلب آدم عليه السلام إلى الأرض وجعلني في السفينة في صلب نوح عليه السلام وجعلني في صلب الخليل إبراهيم عليه السلام حين قذف به في النار ولم يزل ينقلني ربي من الأصلاب الكريمة الفاخرة إلى الأرحام الزكية الطاهرة حتى أخرجني الله من بين أبوي ولم يلتقيا على سفاح قط. صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله
على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد يا ربي صلي وسلم. أنت تطلع بيننا في الكواكب كالبدور بل وأشرف منه يا سيدي خير النبي. الصلاة على النبي والسلام على الرسول الشفيع الأبطاحي والحبيب العربي. أنت أم أم أب ما رأينا فيهما مثل حسنك قط يا سيدي خير النبي. الصلاة على النبي والسلام على الرسول الشفيع الأبطاحي والحبيب العربي. أنت منجينا غدا من شفاعتك صفا من لنا مثلك يا سيدي خير النبي. الصلاة على النبي والسلام على الرسول الشفيع الأبطاحي والحبيب العربي. ارتكبت على الخطا غير حصر وعدد لك أشكو فيه يا سيدي خير النبي. الصلاة على نبي والسلام على الرسول الشفيع الأبطاحي والحبيب العربي. إننا نرجو إلى كأس حوضك للعطاش يوم نشر كتابي يا سيدي خير النبي. لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله. الشفاعة هب لنا في القيامة مشفقا وأهلنا إلا يا سيدي خير النبي. لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله. الصلاة على النبي كل وقت دائما لاح نجم في السماء سيدي خير النبي. لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله. ഇൻഷാ അല്ലാഹ് സൂറത്ത് തൗബയിലെ അവസാനത്തെ 2 ആയത്ത് എല്ലാ പ്രശ്നങ്ങൾക്കും പരിഹാരമാണ്. അഊദു ബില്ലാഹി മിനശ് ശൈത്വാനിർ റജീം. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم
فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم അള്ളാഹു കബൂൽ ചെയ്യട്ടെ. അള്ളാഹു റബ്ബുൽ ആലമീൻ നമ്മുടെ എല്ലാ മുറാദുകളും ഹാസുലാക്കി തരുമാറാകട്ടെ. എല്ലാ പ്രയാസങ്ങൾക്കും പരിഹാരമേകുന്ന സൂറത്തുൽ ഇഖ്ലാസ് 11 തവണ എന്നോടൊപ്പം ഒന്ന് മനസ്സറിഞ്ഞ് നോദിക്കേ. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم
قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. അർഹമുർറാഹിമായ റബ്ബ് സൂറത്തുൽ ഇഖ്ലാസ് നമ്മിൽ നിന്ന് പരിപൂർണമായി സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. സൂറത്തുൽ ഇഖ്ലാസ് നിമിത്തം നമ്മുടെ സങ്കടങ്ങളെല്ലാം അല്ലാഹു റബ്ബുൽ ആലമീൻ നീക്കി മനോഹരമായ ഹൃദ്യമായ ഒരു ഖൽബ് നൽകി നമ്മെ അനുഗ്രഹിക്കുമാറാകട്ടെ. അതുപോലെ തന്നെ ശഅബാൻ പാപമോചനത്തിന്റെയും കൂടെ മാസമാണ്. നമ്മൾ എപ്പോഴും പറയാറുണ്ട്, അല്ലാഹു റബ്ബുൽ ആലമീൻ പാപമോചനം തേടിയാൽ, ഇസ്തിഗ്ഫാർ തേടിയാൽ നമുക്ക് തരിക വെറും പാപമോചനം മാത്രമല്ല, നമ്മുടെ പ്രയാസങ്ങളിൽ നിന്ന് മുക്തി നൽകും, സമാധാനം നൽകും, സമ്പത്ത് നൽകും, ആയുസ് നൽകും. ഇതൊക്കെ പരിശുദ്ധ മുഹമ്മദ് മുസ്തഫ സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ അധ്യാപനാണ്. മനസ്സറിഞ്ഞ് ഒരു 100 തവണ ഇസ്തിഗ്ഫാർ ചൊല്ലുക, അല്ലേ? അസ്തഗ്ഫിറുല്ലാഹൽ അസീം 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 അസ്തഗ്ഫിറുല്ലാഹൽ അസീം
أستغفر الله العظيم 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 أستغفر الله العظيم. അല്ലാഹു ഖബൂൽ ചെയ്യട്ടെ. ഖൽബറിഞ്ഞ ഈ ഇസ്തിഗ്ഫാറിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് നമ്മുടെ പ്രയാസങ്ങളെല്ലാം ദൂരീകരിക്കട്ടെ. അവൻ നമുക്ക് മാപ്പ് ചെയ്തു നൽകുമാറാകട്ടെ. ഹബീബായ സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ സ്വലാത്തിന്റെ മാസം അല്ലേ? നമ്മുടെ പ്രയാസങ്ങളൊക്കെ തീ കരിച്ചു കളയുന്നത് പോലെ കരിച്ചു കളയുന്ന ഒരു സ്വലാത്തുണ്ടല്ലോ, എല്ലാവർക്കും അറിയാം അല്ലേ? സ്വലാത്തുൻ നാരിയ. ഒരു 11 തവണ എന്നോടൊപ്പം ഒന്ന് സ്വലാത്തുൻ നാരിയ ചൊല്ലാമല്ലോ. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك.
اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. അൽഹംദുലില്ലാഹ്. പടച്ചറബ് സ്വീകരിക്കട്ടെ. നമ്മൾ ചൊല്ലിയ അസ്കാറുകൾ, തഹ്ലീലുകൾ, തക്ബീറുകൾ, മദ്ഹുകൾ എല്ലാം കരുണക്കടലായ റബ്ബ് സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. അർഹമുർ റഹീമായ കരുണാവാരിധിയായ അല്ലാഹ്, ഈ സദസ്സ് നീ ഖബൂൽ ചെയ്യണേ റഹ്മാനെ. ഞങ്ങൾ ഓതിയ വിശുദ്ധ ഖുർആനും നിന്റെ ഹബീബായ സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ മദ്ഹുകളും സ്വലാത്തുകളും നീ ഖബൂൽ ചെയ്യണേ അല്ലാഹ്. അതിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് ഞങ്ങളെ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. ഈ കൂടിയ ഓരോരുത്തരുടെയും ഖൽബിലുള്ള മുറാദുകൾ അറിയുന്ന നാദാ, എല്ലാവരുടെയും മുറാദുകൾ നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനെ. പടച്ചവനെ, സ്വബാഹുൽ ഖൈർ എന്ന മനോഹരമായ സദസ്സിൽ എല്ലാ പ്രഭാതത്തിലും ഞങ്ങൾ പങ്കെടുക്കാറുണ്ട്. ആ സ്വബാഹുൽ ഖൈറിൽ പറഞ്ഞു തരുന്ന അമലുകൾ ജീവിതത്തിൽ അന്വർത്ഥമാക്കാൻ ഞങ്ങൾക്ക് നീ മഹാഭാഗ്യം നൽകണേ അല്ലാഹ്. മറ്റുള്ളവരിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കാൻ സ്വബാഹുൽ ഖൈർ എന്ന മനോഹരമായ കുടുംബത്തെ വിശാലമാക്കാനുള്ള തൗഫീഖ് ഞങ്ങൾക്ക് നന്ദി നൽകണേ അല്ലാഹ്. നിന്റെ ഫലമെന്നോണം ദുനിയാവിലും ആഖിറത്തിലും ഞങ്ങൾക്ക് നീ ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാഹ്. കുടുംബത്തിൽ സമാധാനം നൽകണേ അല്ലാഹ്. പരസ്പരം യുദ്ധം ചെയ്യുകയാണെന്ന് കുടുംബക്കാർ മുഴുവൻ തമ്മിലടിക്കുകയാണ് അല്ലാഹ്. സമാധാനം നൽകണേ റഹ്മാനെ. പൊന്നുമക്കളെ സ്വാലിഹീങ്ങളാക്കണേ അല്ലാഹ്, ആബിദീങ്ങളാക്കണേ അല്ലാഹ്. ജോലിയില്ലാതെ മക്കളും ഇണകളും വിഷമിക്കുന്നത് കണ്ട് ഒരുപാട് സഹോദരങ്ങൾ ദുആ കൊണ്ട് വസിയ്യത്ത് ചെയ്തിട്ടുണ്ട്. യാ അല്ലാഹ്, ഖൈറായ തൊഴിൽ നൽകണേ റഹ്മാനെ. പലരും പലവിധ എക്സാമുകൾ എഴുതുന്നവരാണ്. എല്ലാവർക്കും ഉന്നത വിജയം നീ നൽകണേ അല്ലാഹ്. നല്ല ഓർമ്മശക്തിയും ബുദ്ധിശക്തിയും നൽകണേ അല്ലാഹ്. യാ റബ്ബനാ, യാ റബ്ബനാ, നിന്നോടല്ലാതെ ഞങ്ങൾ ആരോട് പറയാനാണ് അല്ലാഹ്. നിന്റെ മഹാരഥന്മാരുടെ ബറക്കത്ത് കൊണ്ട്, നിന്റെ സ്വാലിഹീങ്ങളുടെ മദദ് കൊണ്ട് നീ ഞങ്ങളിൽ നിന്ന് ഖബൂൽ ചെയ്യണേ അല്ലാഹ്. നിന്റെ മുന്നിലല്ലാതെ ഒരുത്തന്റെ മുമ്പിൽ
മുമ്പിലും പോയി കൈ നീട്ടേണ്ട ഗതികേട് തരല്ലേ അല്ലാ. ഞങ്ങളുടെ ആവശ്യങ്ങൾ നീ പൂർത്തീകരിക്കണേ അല്ലാ. കടങ്ങളേറെയുണ്ട്, കടങ്ങൾ നീ വീട്ടണേ അല്ലാ. നിന്റെ ഖജനാവ് വിശാലമാണല്ലോ അല്ലാ. പടച്ചവനെ, എത്രയോ പേരാണ് ഉസ്താദേ എന്റെ ഭർത്താവ് എന്നെ സ്നേഹിക്കുന്നില്ല, തിരിഞ്ഞു നോക്കുന്നില്ല എന്ന് പറഞ്ഞവർ. അല്ലാഹുവേ, ഇണകൾക്കിടയിൽ സ്നേഹം നൽകണേ അല്ലാ, ഐക്യം നൽകണേ അല്ലാ, പരസ്പര വിശ്വാസം നൽകണേ അല്ലാ, സംശയ രോഗങ്ങളിൽ നിന്ന് മുക്തി നൽകണേ അല്ലാ, സ്നേഹബന്ധത്തിൽ ദൃഢത നൽകണേ അല്ലാ. യാ റബ്ബന, ഞങ്ങളുടെ ജോലിയിൽ അഭിവൃദ്ധി നൽകണേ അല്ലാ. ഒരുപാട് ആളുകൾ സിഹർ കൊണ്ട് കണ്ണേർ കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്നവരുണ്ട്. എല്ലാവർക്കും നീ സിഹറുകൾ കണ്ണേറുകൾ ബാത്തുലാക്കണേ അല്ലാ, നീ ബാത്തുലാക്കണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ പ്രയാസങ്ങളെല്ലാം നീ അറിയുന്നവനാണല്ലോ നാഥ. ഈ സദസ്സ് പതിവായി ഇതിൽ പങ്കെടുക്കുന്നവർ എല്ലാവരെയും നീ അനുഗ്രഹിക്കണേ അല്ലാ, നീ അനുഗ്രഹിക്കണേ അല്ലാ. സന്തോഷപൂർണമായ ജീവിതം നീ നൽകണേ അല്ലാ. മക്കളില്ലാതെ നിന്റെ മുമ്പിൽ പൊട്ടിക്കരയുന്ന എത്രയെത്ര സഹോദരങ്ങളാണ് റബ്ബേ. സ്വാലിഹീങ്ങളായ സന്താനങ്ങളെ നീ കൊടുക്കണേ അല്ലാ, നീ നൽകണേ അല്ലാ. ഗർഭിണികളുണ്ട്, ഒരുപാട് പ്രയാസങ്ങളിലൂടെ കടന്നു പോകുന്നവരാണവർ. അല്ലാഹുവേ, പലർക്കും പലവിധ സ്കാനിങ്ങുകൾ പറഞ്ഞിട്ടുണ്ട്. ഒരു പ്രശ്നവും നീ നൽകല്ലേ അല്ലാ. പടച്ചവനെ, സുഖപ്രസവം നീ നൽകണേ തമ്പുരാനെ. സിസേറിയൻ പറഞ്ഞവർക്ക് ഒരു പ്രയാസവും ഇല്ലാതെ അത് പൂർത്തീകരിക്കാൻ തൗഫീക്ക് നൽകണേ അല്ലാ. മാരക രോഗങ്ങൾ കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്നവർ, ക്യാൻസർ കൊണ്ട്, ട്യൂമർ കൊണ്ട്, മറ്റു പല അസുഖങ്ങൾ കൊണ്ട്, അതുപോലെ ആസ്മ കൊണ്ട് ബുദ്ധിമുട്ടുന്നവരുണ്ട്, മറ്റു പല പ്രധാനപ്പെട്ട അസുഖങ്ങൾ കൊണ്ട് ബുദ്ധിമുട്ടുന്ന ധാരാളം ആളുകൾ. റഹ്മുറാഹിമായ തമ്പുരാനെ, എല്ലാവർക്കും നീ പരിപൂർണ സൗഖ്യം നൽകണേ അല്ലാ, പരിപൂർണ സൗഖ്യം നീ നൽകണേ അല്ലാ. യാ റബ്ബന, യാ റബ്ബന, ഞങ്ങളെ നീ തളർത്തിക്കളയല്ലേ അല്ലാ. കിടന്ന കിടപ്പിൽ മലമൂത്ര വിസർജനം നടത്തുന്നൊരവസ്ഥയിലേക്ക് നീ എത്തിക്കല്ലേ അല്ലാ. റഹ്മുറാഹിമായ റബ്ബേ, മരിക്കുന്നതിന് മുൻപ് കഅബാലയം ഒന്ന് കാണാൻ, നിന്റെ ഹബീബിന്റെ റൗളയൊന്ന് കൺകുളിർക്കെ കാണാൻ, കൊതി തീരുവോളം ഒന്ന് നോക്കി നിൽക്കാൻ നീ സൗഭാഗ്യം നൽകണേ അല്ലാ, നീ സൗഭാഗ്യം നൽകണേ അല്ലാ. യാ അല്ലാഹു, യാ അല്ലാഹ്, നീ ഞങ്ങളെ കൈവെടിയല്ലേ അല്ലാ. ഞങ്ങളിൽ നിന്ന് മൺമറഞ്ഞ മാതാപിതാക്കൾ, ബന്ധുമിത്രാദികൾ, ഇണകൾ, സന്താനങ്ങൾ എല്ലാവർക്കും നീ മഗ്ഫിറത്ത് നൽകണേ അല്ലാ, മർഹമത്ത് നൽകണേ അല്ലാ, നീ മർഹമത്ത് നൽകണേ അല്ലാ. യാ റബ്ബന, യാ റബ്ബന, എപ്പോഴാണ് മരിക്കുന്നതെന്നറിയില്ല. ഈമാൻ സലാമത്താക്കണേ അല്ലാ, ഈമാൻ സലാമത്താക്കണേ അല്ലാ. അർഹമുർറാഹിമായ കരുണാവാരിധിയായ റബ്ബേ, ഈമാൻ സലാമത്താക്കണേ അല്ലാ. ഞങ്ങളെയും ഞങ്ങളിൽ നിന്ന് മൺമറഞ്ഞവരെയും ആരംഭപ്പൂവായ റസൂലുള്ളാഹ് സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ ജിവാറിലായി നീ ഒരുമിപ്പിക്കണേ അല്ലാ. പടച്ചവനെ, ഒരുപാട് മുറാദുകൾ കൊണ്ട് വസിയ്യത്ത് ചെയ്തവർ, യാ റബ്ബന, കമന്റ് ബോക്സിൽ ടൈപ്പ് ചെയ്തവർ, വാട്സപ്പിലൂടെ അറിയിച്ചവർ, അങ്ങനെ ദുആ വസിയ്യത്തുകൾ ധാരാളമുണ്ട്. മനസ്സിൽ മുറാദ് കൊണ്ട് നടക്കുന്നവർ, മുറാദിന്റെ ഭാരവും കൊണ്ട് ഈ സദസ്സിലേക്ക് എത്തിയവർ, എല്ലാം നീ അറിയുന്നവനാണല്ലോ അല്ലാ, നീ അറിയുന്നവനാണല്ലോ അല്ലാ. ഹാസിലാക്കണേ റബ്ബേ, നീ ഹാസിലാക്കണേ അല്ലാ. ബിഹഖി സല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം, സല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. السلام عليكم ورحمة الله وبركاته.